بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا آهيو اسان جو YouTube channel Abdul Sattar G C nine دوستو اڄ اسان سنڌي ٻاراڻي ڪتاب مان ٻيو سبق پڙهنداسين جيڪو آهي ٻيو سبق پنهنجو اهو پڙهنداسين بسم الله الرحمن الرحيم سين زبر س بي زبر ب ڪاف پيش ڪ سبق بي زير بي يي واء يو ٻيو سبق ٻيو الف مد آ نون الف ن آ ن هي ي زير هي هي الف مد آ نون الف ن آ ن الف مد آ هي زير هي نون زير ن آهن آنا هي آنا آهن. پ الف پا وا الف وا پاوا هي ي زير هي هي پ الف پا وا الف وا پاوا الف مد آ هي زير هي نون زير ن آهن پاوا هي پاوا آهن. گاف الف گا ب الف ب گا ب هي ي زير هي هي گاف الف گا ب الف ب گا ب الف مد آ هي زير هي نون زير ن آهن گا ب هي گا ب آهن. گاف زبر گ پ زبر پ گپ وا زبر و ڳ زبر ڳ وڳ نون الف نا نون الف نا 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 ڳ الف ڳا نون الف نا ڳا نا ب الف با ب الف با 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 گپ وڳ نانا ڳانا بابا. هاڻي روان پڙهنداسين. سبق ٻيو، آنا، هي، آنا آهن. پاوا، هي، پاوا آهن. گابا، هي، گابا آهن. گپ، وڳ، نانا، ڳانا، بابا. دوستو توهان کي جيڪڏهن هي ويڊيو سٺو لڳو هجي ته مهرباني ڪري اسان جي چينل کي فالو، لائيڪ ۽ شيئر ضرور ڪيو، سبسڪرائيب ڪيو ته توهان جي مهرباني ٿيندي. الله حافظ.